السلام علیکم سنگتام خان میر چوکا کرگا خاص کر شہری جنگاؤں سن 2020 یکیں سال 25 مہینہ مشی 30 تاریخیں ٹیمات کو روش 9 بجے بھی گئے خاص کر میں دوستانی فرماشیں دبئی اجا ریاض محمد فرماشیں بازار جباز اور گری حمد فرماشیں ستارے فرماشیں بازار جباز حیبت مریے فرماشیں میں کوڑا سلامتی محمد چلگری فرماشیں قاسم رنگانی فرماشیں یکی سوری خاص کر سورت خان فرماشیں سوری انور جان فرماشیں کوٹا ہزار گنج سوری میرا خان فرماشیں ازگر فرماشیں اوسڑی غلام بخش مریے فرماشیں اور سوری شیر خان فرماشیں خاص کر رکنی اجرا سوری کرو خان فرماشیں ازگر فرماشیں سونڈ کو اجرا وڈیرا میرگل فرماشیں اللہ سنگتاں دوستاں خوش کنا کراچی مولا رحیم ہے کراچی اجملا رحیم فرماشیں شاید میرے فرماشیں ناڑی دو زمدے فرماشیں ادا بادشاہ پاکے خدا کے جوڑ تھی دھرتی دنا مرکوڑوا لکے میں دا مالک گنجے درا ہم قیامت گھر میں عذاباں دے معاف کنا تھی کرستا من شاہری تیزے لکبے داس پاکے مالکا روح تمی بیجی کوریں دل و شاریں لیکوا میں سنگت دبئی اشارہ فون تے ریاض محمدات داس فرماشے مزائیں مشہر جدگو محنتات نند نیازیں رکڑیاں نمرو کو سرا بچ دو زمدے مشہورے دا چل سے ملکاں ستاش ہندنا دبئی اشارہ کاروباراں گیشترا پیسوں سبزیں دراما شاہ مجھ کا محنتا دوست سے براساں جلال ہم صورتانی جوسواگ دین پورے ہتا دلسی شوق سیئیں روشگا دا بخت دھرو دی سنگت تھی ترگون وشیں اخلاق جند جوانی فکرتا محبت گو ہرکسا محفلاں سیرا مرادا گون لال ہم سنگتا تھی کوف کا سبزیں کلاشی لڑی جا بہات گپت کا گاڑی سیلے زوار ون ٹو سرا 10 گو راڈو گھڑی جا امیری فیشنا ملک تو مالو ڈگارا داس کا پاکیں خدا تو صبر ہے داس کا پاکیں خدا تو مرمرے ماڑی جگہ بست کا سبزیں کلاکات کا مہمان کنڈا یہ سوا دے بیٹھ کا ٹیک دبئی کملانی چاہ میں لگے چین کا صبر خیرات خدا داس کا نام خدا میں گیس 2 سال زندگی دا گوست کا خوش دلا بانگ ہے لال ہم پیار بھی کار برب حکم آرسی سپرے ملکہ دیوی دا تل گردے منوات فرق سو ٹینکی زہرا کارکسی یکا دعا 20 کا بیمار شمودا گپت کا لامے تھا موٹرا تھیا چڑھ تو رکڑی شارا شتا ڈاکٹرا گپتو دوائی گڑت کا ہندا پدا ربط بیماری چڑانا 20 بے ہوش آخر آگو امیرا سنگتیا پج دا گھر میں دما کشت کا گاڑی امیرا چل گئے کانٹو صدا نمرو موڑا پھرانا پج دگا دیروا سہولتی واڈا مزائیں لے کنینی سارجنا ڈاکٹرا لتی جگہ کارت در ملکی دوا فرق سل ہچی نویسا قسمت کارا ولا گونا گری ہم سنگتیا کشت فوجا دیروا ات کو ملتان شارا پج دگا 12 موکلا لال ہم گر گئے آرت چٹی پریشتگاں تے کلم وے درے پڑے تو گپت روحا آزما ہوا زامرے بوٹا لڑسا سست لیا واجاں دا پیر تو گاڑی شمودا گڑتگاں تنگے دلاں گڑ امبولس ہارنا کو رکھنی گپت مجان ہاودا درشک دارانی پراتے سیگ کو پنگراں ہوا 2000 حد سنا مہینہ دامی لیکواں 4 تاریخ ہواروش کی گڑت بیرہ میں جڑاں قوم بھارانی نعمت اگار لال ہم میڑواں حال بھرتا فونا سدتی ملک چارے پلواں امتیات کا ہمیر کا چو رنگ عرشی مکڑاں تی براساں دبئی اشارہ دین دوستی سنگتاں سمبری ہشت مر شموداں دیگرا جہاز چڑا سرات کا آزو فیضو کاربتا قسمتاں گڑت کا ریاضو رسولہ گون پرویز جمال محبت مٹا نوخا گون محمد لشکرا پیسواں ملک دیر نیتاں پج دگیں یشفاعت کو دیدہ شادیثہ پد پدیاں موکلا داس مفتیاں جنازہ لوٹ سے نیخیں دعا لا جنت باہراں دیاسی پر رسول خاطرہ بنا کونسلا آفان سیکاں گو صحابیاں رلا گڑت کا کاندھی شموداں دا براس جموں جہاں دلا تبرد 2 زمدہ سلامہ وزتا روحا مدار تی چورواں بخت خدا دا سائیں مردانی ترار ریاض و پرویز و رسولہ یکن تی نیتا امنا دوستنا روحا رازو چان سے داسی خدا اخلاق ورشیں امیر ہے پکر گئے ہرکسائے شہر جدہ خان میر مریانی پارتا ریاض محمد آترا لازمی پوجے نگیاں سب بھریں سازی گراویل ازگر و میرا جنتی ازگر و سہراب جنتی بوجلا پیچی نڑاں منگلو میرا مشہور دا بیارا ہیڑتے لیکواں میر ہزار محمو ہزار خان چو ترونگلا بیرا رشاں بس کو شہرہ ہمیدہ محال زرا گھٹا رگا خوش ہے خوش بس